کتھ کران کشمیر ڈویژنس مزن چھ یم ڈرگس کی وجہ سے مران چھ پرت وری سو چھ 1.8 ملین یم زن ڈرگس کی وجہ سے چھ مران مول چھ شام ججیرا رٹان بت کنے نچی چھس بت کنے آسا مول چھ شامس گٹکا بران اوسس مز چرس گانج وغیرہ کوکین کوڈین ساری چیز چھ ونکس اویلیبل اگر نو ونکس مسلمان بیدار گس پنس گھرس پنس معاشرس اصلاح کرن خاطر تیل کس وقتہ یی پت تیل کم اصلاح کرن ول یین یم سنس معاشرس اصلاح کر آج چھ یوت ونکس مسلمان گریومت انجیکشن تہ چھ پانے بران آج چھ سوشل میڈیا چھنا محترم زبیر صاحب ونان کہ سوشل میڈیا یوتا فائدہ تم کتن زیر چھ نقصان شرابس مزن تہ چھ نقصان ڈرگسس مزن تہ چھ نقصان آج چھ سوشل میڈیا ہوا سوری کس کیا چھ کرا سن عزیز فاروق نذیر بشیر عبداللہ عبدالاحد عبدالرحمان اج چھ کہاں یوان رام کے ناؤ چھ کہاں یوان اج چھ زہن بوزان کہ کہاں غیر مسلم روٹخ ڈرگس کران کران تچ سوری مسلمان اس کیا چھ مسلمانیت سمجھ بس اس کیا سمجھ دی کیا یہی دعوت دسا یت کائنات اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان چھ حساس روزنے ضرور 1.8 ملین فیور یہ مران یم سن نوجوان اوور ڈوز نوان زیادہ ڈرگس نوان تہذ تعداد 3,50,000 یم اوور ڈوز کے وجہ سے مران مانے وہ تم چن کنٹینیو ڈرگس کران کے مگر یتھی کران تم چھ انتہائی زیادہ کران 3,50,000 تہذ تعداد کہ تم چھ دنیا رخصتی کران پیغمبر کریم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمال بالخواتیم اعمال ہم دار مدار چھ خاتم اس پہ میں وہ خاتم ڈرگس کران کران ابتدا کر میں اجی پہ رب کائنات بکو جواب دن قیامت کے دن بکو جواب دن نچنا یہ چیز تصور کے نچنا یہ چیز بھائی کل من علیہا فان نچنا یہ چیز خیال کے کل نفس ذائقہ الموت نچنا جن چیزوں خیال کے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ نچنا ان چیزوں تصور کے یم سن عزیز نوجوان آسن یمن چیزن مزن لطبت منشیات مزن لطبت منشیات مزن گرے یہ چھ نوجوانن استعداد وان کو یہ گو آل ور سانی کشیر مزن چھ سٹوڈنٹ سٹوڈنٹ مل اسما چھ ذمہ داری واللہ یہ ہوئی چھ موقع یہ موقع پن پان سدھرن سٹوڈنٹن تعداد یہ ڈبلیو ایچ او رپورٹ سٹوڈنٹن تعداد کشمیر ڈویژنس من 70.6% تاؤ 70.6% یت مزن سانی کور ڈرگس نوان مین بن ڈرگس نوان سانی ہمشیر ڈرگس کران سانی ہمشیر نش کران تہذ تعداد 70% اگر تھی 15 ملین مزن پرسنٹ الگ کرو تک بچے نی کی بچان اس کس اسلام دعوی کر اس کس اسلام بروٹ پروموٹ کر اس کم اسلام دعوے دار کہ مسلمان یوت یت حدس تام گریوم کہ مسلمان ونکس ڈرگسن مزن مبتلا ربس کن کرو سوری زار پار ات چل نک سن کی ات چل نک سن زار پار کر سارے ذمہ داری سارنی چھ ذمہ داری ربس کرو زار پار رب گھوس یمو چیزوں نش کر ون آزاد ربا یم سن عزیز نوجوان یمن معاملات مزن گمت گرفتار یمن معاملن مزن چھ گرفتار ربا یم سانی ہمشیر چھ یمن معاملن مزن گرفتار ربا کرک ہدایت ربا ہدایت کرک یہ اصلاحی معاشرہ کانفرنس چھ امے موجود لوک کرو خبردار ڈرگس کرن وال یوتا کرن تیوتا ڈرگس کرن وال یوتا کرن تیوتا مگر یتھی رب میزان لاج یتھی رب میزان لاج منشیات مزن گریومت انسان دپ ربس ربا مے دے وچ اک سیکنڈ دنیا مز رب فرمائس ونکس دمے موقع مے دیچے چ عمر مے دیچے چ ایج مے دیچے چ وس یم ساتن اس رپورٹ چ وچان الکول شراب یہ چ کرن استعمال اک لاکھ 500,000 میں اپنے کشمیر کی بات کر رہا ہوں اک لچھ 500,000 کر استعمال تک کم بچان یہ وجہ آج بوتل آسان بروت کال اس انسان منچینی چوری چوری اس کر آج بوتل سڑکن پہ آسان آج بوتل سڑکن پہ یہ گو الکوہل تعداد یم ڈرگس نوان تہذ تعداد اک لچھ 70,000
یم ڈرگس نوان